أيا طالب العلم قم لا تنم فإن الزمان انقضى. أيا طالب العلم قم لا تنم فإن الزمان انقضى وانصرم. فكن ما حييت ضنينا به فظنك بالوقت عين الكرم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله الذي لم يزل عالما قديرا، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، وبعد. فأعوذ بالله من الشيطان الرجيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. وقال البربهاري رحمه الله: والأساس الذي تبنى عليه الجماعة هم أصحاب محمد صلى الله عليه وسلم ورحمهم الله أجمعين، وهم أهل السنة والجماعة، فمن لم يأخذ عنهم فقد ضل وابتدع، وكل بدعة دلالة، والدلالة وأهلها في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله تبارك وتعالى سكون بشمار حمد وسره بيسن بشمار درود وسلام برزاتي مقدس محمد عربي عليه الصلاة والسلام. Point number 3 شرح السنة للبربهاري ام کے حوال امام بربهاري فرما رحمه الله: والأساس الذي تبنى عليه الجماعة اساس سبنیات پر جماعت درد چھا هم اصحاب محمد عليه الصلاة والسلام تم چھ نبی رحمت علیہ الصلوۃ والسلام سن صحابہ و رحمہم اللہ اجمعین تمن سارنی پٹ اسن رب سن رحمت و هم اہل سنت والجماعہ اور تمے چھ اہل سنت والجماعہ فمن لم یاخذ عنہم یسن تمن نشرٹ دین فقد ضل و ابتدع سگو گمراہ اور سوچ بدعتی و کل بدعت دلالہ اور ہر کا بدعت چھ گمراہی و الضلالۃ و اہل آہ فی النار اور ضلالت تو بے امک پیرو کر تم سے نار جہنمس مس ام برو کہ امس شرح پرو اس اخ چیز تھی یاد یم وقت تہ گمراہ لکو بدعتیو چوہ دینس مزن کا خرابی پید کرن تمو چو دین اصل شکل مسخ کرن تمو لوگ اٹیک کرن صحابن اخ دور اس یم وقت مستشرکین وہ تمو دو دوٹو کہ قرآن چھ غلط اور ہر کا ان پڑھ سے ان پڑھ انسان یا بوڑھ سے بوڑھ معتبر انسان تم وت تم ات پٹ کہ تمو دب ہے کیا سا قرآن سے غلط اور تم گئی فیل ام ستن اور بیاکھ دور وہ تمو لوگ صحابن تان کرن تمو لوگ یہ ون کہ صحابن چھ غلطی گمس یا مز بڑ بڑ اشخاص گئی ملوث یا مز وارہ لوکو لچھ کتاب یا مز تمو صحابن ہز غلطی ان برونٹ کن نعوذ باللہ من غضب اللہ اور یہ اس خالی یہ چیز کہ تاکہ واسطہ یو زن نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بے امت ان درمیان چھ سو واسطہ چھ صحابہ تاکہ سو واسطہ یہ ختم کرن اور ام سیت کرن تم دینس مزن باقی باقی چیز پد اور تم دین یہ لکن مز یہ اخ نو چیز تراون تم کہ صحابہ تہ عام لوک اتھ پٹ عام لوک آسان اور صحابن تہ غلطی گمس اس لیے چھ صحابن ہند ہر کانہ چیز معتبر کی مگر یاد تھیو یم انسانن نہ صحابن نش دین روٹ سو انسان چھ گمراہ اور سو انسان چھ بدعتی اتھ پٹ زن عبداللہ بن مسعود چھ فرما رضی اللہ عنہ اختارہم اللہ لصحبت نبیہ اللہ تبارک و تعالی ہن چون صحابہ نبی پاک علیہ الصلوۃ والسلام سن صحبت خطر ولی اقامت دینہ اور دین قائم کرنے خطر اگر اس دین چھ صحیح مانون من زانون اسہ لازم وچھن کہ صحابو کیم آئی سمجھ دین اگر اسہ دینس پٹھن چھ محنت کرن اسہ چھ وچھن محنت کیم آئی کر صحابو ات پٹھن اس چھ رکن تیت یت صحابو رکے پھر فرماوان چھ عمر بن عبدالعزیز رحمہ اللہ ابو داود کے حوال چھ حدیث کیف حیث وقف القوم رکیو یت قوم رکیو اور قوم سے مراد صحابہ ہیں یس سوال صحابو کرن کہ سوال چھ اس تہ کرن کہین تکیاز صحابہ اس علمس مز سانہ کھت واریاہ زیادہ صحابہ اس فہمس مز سانہ کھت واریاہ زیادہ گو یہ صحابہ روٹ تیت چھ اس رٹن یہ صحابہ خاموشی کر تت پٹھ اس تہ خاموشی کرن اور یاد تھیو اگر اسہ حد تجاوز کر
صحابن ہن فہم نبر درائی دین ژھانڈنہ اس گسو گمراہ اور تیلی یہ لیبل لگانا اسہ بدعت ہن اللہ تعالیٰ بچین اور اس ازک موضوع یعنی وار اشخاص گسان پریشان کہ جماعت نش کیا مراد جماعت یم زن اسہ بنائم جماعت آز کل یم تہ ہیکن حقس پہ استن اگرے یم چھ کران فالو صحابن اور ات مس حزبیہ کی اور بہترین طریقہ کیا چھ جماعت ستی روزن چیہ کہ اخ انسان کر فالو صحاب اگر سہ کن زور حقس پہ آس تم سی ون الجماع زن فرماوان امام بربہاری رحمہ اللہ والاساس الذی تبنا علیہ الجماع اور سہ بنیاد پر جماعت سے درت تم کم چھ من هم الجماعة الذين هذا شعنهم سو جماعت کس چھ یمن زن شعن چھ هم اصحاب محمد صلی اللہ علیہ وسلم تم چھ نبی رحمت علیہ السلام سن صحابہ ومن جاء بعدهم من التابعین اور تم لوگ یم صحابہ پتہ آئی تابعین اندر و اتباع تابعین یا اتباع تابعین اندر والقرون المفضلہ یعنی تم لوگ یم زن بہترین زمان ہند لوگ فضیلت ول زمانک لوگ ہاؤلائی حب الجماع یم نی پیونو جماعت تکیاز کی یہن تمسک چھو یم چھ جڑتھن تتھ وت یس یس تر پت کن نبی پاک علیہ السلام پٹ فرمو ما انا علیہ و اصحابی یت پٹ بچھس تو مین صحابہ چھ سوئی چھ حق واجن وت اور تتھ پیوناو تہنزی پیروی پیوناو تمنی فالو کرنس پیوناو الجماع ومن اقتدى بهم من المتاخرين اور یاتی جماعت ونو تمن تی متاخرین اندر یمو اقتدا کر تمن لوکن یعنی صحابن ها اولئک هم الجماعه تم تی جماعت الذين يجب على المسلم ان يكون معهم اور شو واجب مسلمان اس خاطر کی سروزی تمن سید ولو ناله من داله من الاذى یعنی تمن ویتن کوست اذیت من التحديد تمن یتن دمکی کہت ومن التعيير تمن وينتن لوك كهت غلط الفاظ ات برزن وان شي وان بوش مال سنيما تران كه ومن التحجم او تمن ين كهت اتاك كرن يصبر على هذا تم چ سر سي پٹ کرا صبر اذيت ويتن دمكي ين غلط الفاظ وين تمن تمن ين كا اتاك دن تمن چ يصبر على هذا تم چ اثر سي پر صبر کرا الکا انسان چ از صحیح منهجش کات ونان تم پہ امس ون کہ یہ سا پیروکار تمن علماء ہند یم علماء ربانی کی حقیقت تم علماء ربانی یم زن حق ونانس بلکہ یم زن پن ومز انسان پن خواہشات آسان تمن چیوان ٹھیس بظاہر تکیاز کہ حق چھ حق آسان الحق مر مگر کی لوک سو ایکسپٹ کرنے خاطر تیار کی اور تمن واریہ لیبل لگانے یہ سا فلان چیز یہ سا فستان چیز مگر یاد تھو یصبر علی ھذا تم چھ ہمیشہ کران اتھ پہ صبر و یحتمل تم چھ بیئر کران یہ چیز ما دام انہ الحق یعنی یوتان تم حقس پہ چھ تم چھ کران اتھ پہ صبر فلا ینحرف عن الحق تم چھ نہ حق نش گسان منحرف کی بل یصبر علی ما اصابہ بگی تم چھ صبر کران یس تمن اذیت چھ واتان و الا فانه سیکون حذفا للمغرضین اگر نہ تمو یہ کور تم بن تر ان قریب حدف تم لکن ہند یم زن فتنہ پرور لک گو فتنہ پرور نش بچنے خاطر کیا کورمس تم نش بچنے خاطر کرن یہ کہ اش روزن تمسک تھوان صحابن ہندس فہمس یعنی تت اہل سنت ول جماعت یزن من او جماعت یزن من او صحابن ہندس فہمس صحابن جماعت سد روزن جڑتن تل چھ انسان بچان و دعات السو یعنی تیلی گسی حدف تمن دائن ہند یم زن دعات سو یا تم یم زن دعات الزلال اللہ تعالیٰ فرماوان والسابقون الاولون من المهاجرین والانصار والذین اتبعوهم باحسان رضی اللہ عنہم و رضوا عنہ اور تم لوگ یمو سبقت نی یم زن اولین ایس مہاجرو اندر انصارو اندر بیت تم لوگ یمو اتباع کری ہنزی یعنی احسن طریقہ سمس رضی اللہ عنہم و رضوا عنہ اللہ تعالیٰ تمن ریس تم اللہ تعالیٰ ریس کوئی جماعت تبنا علیہ الجماعہ ہم اصحاب محمد صلی اللہ علیہ وسلم چھ صحابہ نبی پاک علیہ الصلوۃ والسلام من المہاجرین والانصار مہاجر ٲسِن یا انصار ٲسِن لانہم ھم الذین صحبوا
صحب الرسول صلی اللہ علیہ وسلم تکیاز ہم چھے تم یمو صحبت کر اختیار نبی پاک صلی اللہ علیہ وسلم ایمان چاہالتی مزن وجاہدو معہو اور جہاد کرک تمن سید ونصروہ اور مدد کرک تمن وتحمل الدین اور دین نیوک ڈیریکٹلی نبی پاک صلی اللہ علیہ وسلم ونقلوہ لنا اور یہ کرک نقل تمن نش اس خطر فهم الواسطہ بیننا و بین رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تمہیں چھ واسطہ سوئی چھ اخ وات اس تہ بہ نبی پاک درمیان علیہ السلام گو اس انسان ون چاہان چھ تمن متعلق کلام کرن تمن متعلق کیہ چیز ون تو ٹھیک یاد تم انسان چھ گمراہ اور تم چھ چاہان سو واسطہ کرن ختم اس واسطہ صحابن ہن چھ اور تہن چھ آسان یہ غرض ان یہدم الاسلام کہ تم گراون اسلامچ بنیاد وہم اہل سنت والجماعہ اور تمہیں چھ اہل سنت والجماعہ اور امنش مراد چھ اصحاب محمد صلی اللہ علیہ وسلم والذین جاؤوا من بعدہم الذین اتبعوہم بے احسان ہم اہل سنت ان چھ صحابہ نبی پاک علیہ السلام ان گڑنک آئی لیبل دن تمن اہل سنت والجماعہ والذین جاؤوا من بعدہم اور تم یم زنتین دی پت آئی الذين اتبعوهم باحسان يم اتباع کرتے ہیں اس بہتر طریقے اس مزن ہم اہل سنہ تمے چھ اہل سنہ ای اہل الطریقه الصحیحہ تمے چھ صحیح وتی پٹن وهم الجماعه الحقیقیہ یہ چھ حقیقتن چھ یہ جماعت اما اجتماع غیرهم على امور باطله اگر من کا جمع غفیر آسی مگر تمسن باطلس پٹن فہاؤلائی لا یسمون الجماعہ تمن منون ہرگز جماعت وین کانو عددا کثیرا اگر تم واریہ تعداد اس مستی آسن اللہ تعالیٰ فرمان تحسبهم جمیعا و قلوبهم شتا یعنی یم چھ جمع غفیر اس مزن مگر یہن دل چھ بکرت مگر یم اہل سنہ چھ آسان اگر تم بظاہر کنی آسن دنیوی کن جماعت اس جڑت کیا مگر تہن دل چھ آسان پان ون جڑت اور سی گئی اور تھی ونان توحید اس توحید صحابو سمجھ سی توحید اس سمجھان اگر اس تمن رود فالو کران اگر اس تمن نش رود دین پن رٹان قولہ امام بربہاری سن قول رحمہ اللہ فمن لم یعقد عنہم فقد ضل وابتدع اس تمن نش رٹ دین سہ گمراہ اور سہ بدعتی یعنی ومن لم یاخذ دینه عن الصحابه یوسف پنن دین رٹی صحابہ نشن الذين هم نقلت الكتاب والسنه مش تیم یمو منتقل کر موز نقل کر کتاب تو بسنه فليس هو على الحق تل چن حق سبت کی اگر امتم نش چیز رٹ فاذا تئن فيهم بطل نقلهم اور یم تیم تان کر تیمون کی تہن نقل کرن دین اچ باطل نعوذ باللہ من غضب اللہ فقط ظل اور سو گج گمراہ یعنی مراد شو ای زا عن الحق یعنی سو ڈل صحیح بدی وابتدع اور سو انسان بنی بدتی بدت کا چھ ونا اس بدت چھنا ما کان من العبادات او الاعتقادات او الاقوال ليس عليه دلیل من الكتاب والسنه بدت گوئی کہ عبادت مز آسی اعتقادو مز آسی یا اقوالو مز آسی یا اس پٹن دلیل آسی نہ کتاب مز نہ سنتو مزن بدعه اس پر فرمان نبی پاک صلی اللہ علیہ وسلم وان عمل عملا ليس عليه امر فهو رد یم کا عمل کر پن حکم وسون کین سو عمل چ مردود بیگس روایت من شو آمد یم کا نو کم ایجاد کر ما ليس من اس تو آمد اس عمل چ مردود اور یاد تھیو ات چ اس فالو کرن صحاب کیاس کی امک اولین بی خطاب آ کرنا اولین کمن صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین یعنی تمو کر تمے عمل پر حکم اس تمو کر تم عمل ہرگز کہین یا پر حکم اس کہین گو ات چس لازم اشرط الدین تم نی نشنس فل بدعه ما احدث فی الدین وهو ليس منه بدعت چھ کہ نو کم دین اس مزن اس نہ امس اسی وقت پر زانو اس کی کس چیز بدعت یعنی اگر انسان چھ صحابن کرا مخالفت تل زانو یہ انسان ہی کی بدعت نمز استرس کہ دین چھ مکمل الیوم اکملت لکم دینکم سورہ مائدہ آیت نمبر 3 اس کی دوہ کر اس دین مکمل فدین کامل الحمدللہ پس دین چھ کامل لا یقبل الزیادات احمد شن کہ تی زیادتی کہ نقص ون قابل قبول ہر کس دی والذلالۃ باہلھا فی النار اور یاد تھیو گمراہ تبی گمراہ لوک
تم چھ جہنمس مزن الذلال واهل الذلال في النار يم زن گمراہ تہ بیٚیہِ گمراہ لُکھ چھِ یعنی گمرٲہی تہٕ گمراہ لُکھ چھِ جہنمس مزن اما بکفرہم یا تہِ تِہنٛدِ کفر کہِ وجہ سۭتۍ و اما بمعصیتہم یا تہِ تِہنٛزِ معصیت کہِ وجہ سۭتۍ اور یاد تھٲیِو امی موٗجوٗب چھِ ییٚلہِ تہِ دیٖنَس منٛز کانٛہہ نٔو کٲم گٔے ایجاد چاہے جہمیہ ٲسۍتَن یا معتزلہ ٲسۍتَن یا بیٚیہِ کانٛہہ ٲسۍتَن تِمن آو وقتن فوقتن رد کرنہٕ انشاء اللہ امہِ پتہٕ زانو أسۍ عمر ابن الخطاب کیاہ فرماوان چھِ رضی اللہ عنہ اکھ بہتریٖن نصیحت اکھ بہتریٖن قول تِہُنٛد رب العالمین دِیِن عمل کرُن توفیٖق السلام علیکم ورحمۃ اللہ